نبی سئیں دے رنگے ہوئے او ایجھے نیک لوگ ہن جنہاں دیاں تعریفاں میݙے سوہݨے نبی سئیں ٻیٹھے کرن۔ سرکار فرمیندن، میݙے غلامو، بنی اسرائیل ترے یار ہن، جیڑھے ݙاڈھے نیکوکار ہن۔ ترئی دے ترئی سفر ویندے کریندن، اچانک جو بارش آئی ہے، انہیں صلاح بݨائی ہے، آکھن یارو، بارش ݙاڈھی ہے، کیچڑ ݙاڈھی تھی ڳئی ہے، ٹر تاں نسے سڳدے، یار لحظہ رک ونڄوں کتھائیں، بارش رکسے تے ول پندھ کریسوں۔ سرکار فرمیندن، ٻی جا نی لبھی، انہیں کوں ہک غار لبھی ہے، ہوندے وچ لک ٻیٹھن۔ لیکن جیڑھے ویلے غار دے وچ ونڄ تے ٻیٹھن، تقدیر جو مہربان تھئی ہے، جھپ پتھر دی پہاڑ دی چوٹی کنوں رڑھدی آئی ہے، غار دے منہ تے ڈھکݨ بݨ ڳئی ہے۔ مسلمانو، جیندی جاڳدی قبر بݨ ڳئی ہے۔ سرکار فرمیندن، اچانک موت کنوں پناہ منگی، نہ نعرہ کلمے دا لا سڳے، نہ رٹھا یار منا سڳے، نہ حق والے دا حق رسا سڳے۔ نہ، نہ، دعا منگی کر، ربا منت لاویں، موت بے شک میکوں ݙیواویں، لیکن کریما مرݨ کنوں پہلے کلمے دی توفیق ݙیواویں، رل وسدیں دے حق رسواویں، سارے راضی ہوون، ربا ول میکوں منگوا۔ سبحان اللہ۔ سرکار فرمیندن، ہݨ زور لاتے نے، پتھر ہلدا نی۔ انہیں آکھے، یار نکلݨ مشکل ہے، ہݨ کروں تے کیا کروں؟ انہیں وچوں ہک ٻولے، آہدے، یارو، ساݙے نبی فرمایا ہا، جݙاں تہاݙے اتے مصیبت دا وبال ہوسے، پکڑݨا تہاکوں نیک اعمال ہوسے۔ سبحان اللہ۔ یار جے نیکیاں کیتی ودے ہوو، اڄ پیش کرو، متاں مہربان مہربانی چا کرے۔ جے دل نال سݨیو تے توں ہی نیک عمل کیتو، تیکوں اوکھے ٹائم پکڑ پوسی۔ حضور سئیں دے رنگے ہوئے او ایجھے نیک لوگ ہن جیڑھے نیکیاں اتاں وچ کر کھڑے نے۔ فرمائے نے، ہݨ انہاں وچوں ہک ٻولے، آہدے، یار ٻئی نیکی تاں کائے نی، لیکن میں ہک ہمسائی تے عاشق تھی ڳیوم، مدت تک اونکوں غلط رستہ ݙکھیندا ریہم، غلط پاسے سݙیندا ریہم، میکوں موقع نہ ملیا۔ ہک ݙیہاڑے اٹکل نال میں اونکوں پھسایا، در دروازے بند کر، جݙاں نیڑے اوندے میں آیا، نماݨا منہ کر تے ہوں بی بی میݙے نال الایا۔ آکھیا، سئیاں، سارے دروازے بند کر آئیں، ہک دروازہ تاں بند کائنوی کیتا۔ میں آکھے، بختیں آلی کیجھا ڳالھیں پئی کریندی ہے؟ اے ݙیکھ دروازہ بند کیتم، اے دریاں بند کیتم، روشن دان بند کیتم۔ روندی آہدی ہے، سئیاں، ایݙے ݙٹھی، ایݙے ݙٹھی، ایݙے تاں کائنوی ݙٹھا۔ آہدے، ربا، جݙاں ہوں انڳل اٹھائی ہے، ذات رب دی میکوں یاد آئی ہے۔ چھوڑ عورت، میں ٻاہر دھوکڑی لائی ہے۔ میݙا ربا، بھنا ہم تیݙے خوف کنوں، تیݙے ݙر کنوں، جے قبول ہووی میݙی دھوکڑی، ول منت لا چا، ایں جیندی جاڳدی قبر کنوں تاں ساکوں بچا چا۔ سبحان اللہ۔ سرکار فرمیندن، جݙاں پہلے اپݨی نیکی پیش فرمائی ہے، ذات رب دی مہربان تھئی ہے، تھوڑی جئی جھپ پتھر دی ہٹ ڳئی ہے، روشنی آوݨ پئی ہے، لیکن نکل نہ سڳدے ہن۔ ول ٻئے کوں آکھے نے، بھراوا، جے تئیں وی کوئی نیکی کیتی ہووے، ول توں وی پیش کر۔ آہدے، یار، اے نیکی وݙی ہے، اے بہادری تئیں کنوں تھئی ہے، لیکن رب میݙے اتے کرم فرمایا ہا، میکوں زمیندار بݨایا ہا، میکوں ڈھڳ سارا رقبہ ݙیوایا ہا، میں ہک نوکر کھڑایا ہا، اوندے نال میں مکایا ہا۔ آکھیا ہم، وے میݙا ویرا، اے وی میݙے، زمین تے پاݨی وی میݙا۔ توں رہیندا رہ، جݙاں بار ونڈیساں، 5 سیر تیکوں ہر مݨ دے وچوں ݙیساں۔ آہدے ربا توں ڄاݨی ڄاݨ، جیڑھے ویلے میں بار ونڈایوم، ہک ہک مݨ وچوں 5 5 سیر کڈھیندا آیوم، لیکن میݙے نال رس پیا۔ آہدے سوہݨا، میݙے نال 7 سیر مکائے ہانی، 5 سیر میں نہیں گھندا۔ آہدے سوہݨا، امیر تاں میں وی ہم، آقا تاں میکوں وی ہئی، میں آکھیا گھنے تاں پنج نی، جے نوھی گھندا ونڄ تھاݨے پئیں نی، وݙے لوک پئے نی، جینکوں ونڄ آکھیں ونڄ آکھ۔ آہدے ربا، او کوڑیج تے رس تے میں کنوں مکلایا، لیکن میکوں اوندے داݨے کوں ہک پلی وچ سانبھ کھڑایا۔ جݙاں ولدا موسم آیا، ہک چنڈ دے وچ میں رہایا، رب جو رنگ لایا، ہئی تاں ہک پلی، ہݨ کئی مݨ بݨ ڳئے۔ اوندے وچوں نوکر کھڑایوم، ݙاند وی گھدم، میں اوندا مال سنبھیندا ریہاں۔ ربا، 12 سال تک اوندی آبادی تیݙے خوف کنوں بݨیندا ریہاں۔ واہ واہ، سبحان اللہ۔ آہدے میݙا ربا، اڄ تاں لوکیں کوں موقع ملے مال کھا ویندے، لیکن 1 سال نہ، 5 سال نہ، 10 سال نہ، 12 سال تک آبادی بݨایوم وی سہی، سانبھیوم وی سہی۔ ربا توں ڄاݨی ڄاݨ ایں، جݙاں 12واں سال ہا، اساݙے رزق وچ کال ہا، ول وی میکوں ہوں بھرا دے ڳولݨ دا خیال۔ واہ واہ۔ اوئے مسلماناں، تیکوں میکوں ایہو خیال ہے یا کائنا جو جیندا کجھ ݙیوݨا ہے ولے یا نہ ولے؟ آہدوں ٻیا جیڑھا ولے، جینکوں کجھ ݙیوݨا ہے او نہ ولے۔ پر یاد رکھیں، او ولے تے بھاویں نہ ولے، ڄلݨا ہے زمین دے تلے۔ تے جیڑھا کہیں دا حق کھا تے مردے، رب رسول کوں رسا تے مردے، قبر اچ منہ ونڄا تے مردے۔ مسلمانو، آہدے ربا، جݙاں 12واں سال ہا، میں اونکوں ودا ڳولیندا، ݙیکھاں تاں رستے تے ودا جوجھدے۔ میں اونکوں آکھیم آ وے رسݨا، یار میں کنوں 7 سیر گھن، رس تاں نہ، اوندی پیشی ہے جیڑھی وݙی اوکھی ہے۔ آکھے بکھ ولیٹی ودی ہس۔ آکھے یار 7 ݙیویں نہ ݙیویں، چلو ہے 5 سیر تاں ݙے۔ آپ فرمائے نے جیں ویلے میں گھن تے آیا، اونکوں داݨیاں دیاں پلیاں ݙکھایاں، ݙاندیں دیاں گلیاں ݙکھایاں، انہیں دے ڳل والیاں ٹلیاں ݙکھایاں۔ میں آکھیم سارا کجھ تیݙا ہے، رو تے آہدے سئیاں، مزہ کئی غریبیں نال کریں۔ بھئی یا تاں 5 دا 7 نہ ݙیندا ہاویں، اڄ آہدی سارا کجھ تیݙا ہے، سئیاں میݙا کیویں بݨ ڳئے؟ رو تے آہدے سئیاں میں رہیندا ریہاں، او بݨیندا ریہے۔ آہدے جݙاں میں آکھیم سب کجھ تیݙا ہے، اسمان ݙے منہ کیتس، آہدے ربا، جتنی 12 سال ایکوں بددعائیں ݙتم، میکوں واپس ولا ݙے۔ ہکا دعا ݙینداں، ربا ایندے گناہ مٹا چھوڑ، ایں میݙی وݙی سنبھالی ہے، ہیکوں تاں ݙوہیں جہانیں رنگ لا چھوڑ۔ سبحان اللہ۔ آہدے میݙا ربا، 12 سال تک جو آبادی سانبھی ہم، تیݙے ݙر کنوں نہ سانبھی ہم۔ سئیں جے میݙی نیکی قبول ہووے، ول مہربانی چا کر۔ سرکار فرمیندن، جݙاں ݙوجھے ڳالھ مکائی اے، ادھ پتھر دی جھپ ہٹ ڳئی اے، لیکن نکل نہیں سڳدے۔ ول تریجھے کوں آکھے نے، ادا مہربانی کر، جے تئیں نیکی کیتی ہووے توں ہی پیش کر۔ ڳالھ میں مکائی ٻیٹھاں، بس آخری ڳالھ ہے، جے سبحان اللہ کرو تاں مکمل کروں چا حدیث پاک۔ زور دا سبحان اللہ کرو۔ ہک دفعہ ولا سبحان اللہ کرو۔ حضور دے رنگے ہوئے سرکار فرمیندن، ہک واری سبحان اللہ کرو، 90 گناہ معاف، 90 درجے بلند تھیندن، 90 نیکیاں ملدن۔ اے میں نہیں آہدا جو ولا ولا اٹھیو تے میکوں ویلھاں ݙیو۔ نہ، نہ، ایہا تہاݙی ویلھ ہے۔ ولا ولا سبحان اللہ کرو، جو جیڑھے کم واسطے ایسے دعا جو منگو، ہک ہک بندہ تاں 100 100 دفعہ سبحان اللہ کیتی ٻیٹھا ہو۔ تے ایہو ثواب نکڑی بھیݨ دی روح کوں چا گھنیسوں، اللہ خوش تھیسے یا کائنا تھیسے؟ بھلا ٻئے پاسے کنجوسی کر تھی تاں سبحان اللہ زور۔ حضور دے رنگیو ہے، تریجھے کوں آکھے نے ادا، اساں نیکی پیش کیتی ہے، سئیں رب مہربانی کیتی ہے۔ 2، 4 منٹ دی ڳالھ ہے، سبحان اللہ زوردار آکھو۔ سئیں تئیں جے نیکی کیتی ہووے توں ہی پیش۔ اوں آکھے سوہݨا، اے بہادریاں تاں تہاں کنوں تھئے۔ وے یار تئیں کوئی نیکی کیتی ہووے؟ آکھے میں ہی کیتی۔ مسلمانو، اے جیڑھے نیکیں کوں آپاں معمولی سمجھدوں، ݙیکھیں جو اوندی نیکی کیا ہئی تے اجر کیا ہئی۔ انہاں آکھے سوہݨا کیا نیکی کیتی؟ آہدے سوہݨا، رب میکوں ٻکروال بݨایا ہا، ہک ٻکریاں دا اجڑ ݙیوایا ہا، سارا ݙیہاڑا میں ٻکریاں چریندا ہم، جݙاں واپس ویندا ہم، ٻکریاں ݙوہیندا ہم، کھیرڑی بݨیندا ہم، پہلے ٻڈھڑے پیو ماء کوں رڄیندا ہم، ول ذال تے ٻال کوں آوݨ ݙیندا ہم۔ اللہ کرے تیکوں میکوں ہر حساب۔ جے پیو ماء ٻڈھڑئی، بھلا ذال دی خدمت بعد اچ کریں، پیو ماء دی خدمت پہلے۔ فرمانے ہک ݙیہاڑے میکوں دیر تھی ڳئی، میں دیر نال کھیرڑی بݨایوم۔ فرمانے ابے کوں کھوا گھدم، اماں میݙی رہ ڳئی، لیکن ہݨ تھالی چائی کھڑاں، اماں کوں نندر اے، اماں اٹھے تے پیش کراں۔ ٻچے روندن، ابا بکھ اے، اساکوں ݙے۔ میں آکھے مر پوو تاں مر پوو، جے تاݨی پہلے اماں کوں نہ کھویساں، تہاکوں گراں پہلے کھاوݨ ہی نہ ݙیساں۔ سبحان اللہ۔ مسلمانو، آہدے جیڑھے ویلے ساری رات کھڑیے میں لنگھائیے، اماں کوں جاڳ تھئیے، آہدے وے ٻچہ کھڑی تھیا؟ ہاں اماں کھڑا تھیا۔ وے ٻچہ کیجھے ویلے دا کھڑی؟ اماں سویں سنجھ دا کھڑا۔ فرمائنے جیڑھے ویلے میں ڳالھ مکائیے، اماں بارش ہنجوں دی وسائیے۔ آہدے میݙا ربا، جئیں ساری رات میݙی خاطر جاڳدے لنگھائیے، گواہ تھیون کریما، ٻکری دھار میکوں للہ بخش فرمائی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ فرمائنے رو تے آہدے ربا توں ڄاݨی ڄاݨیں، جے ذال کوں رسایا ہم، ٻالیں کوں روایا ہم، اماں کوں پہلے کھوایا ہم، تیݙا حکم اکھیں وچ ٹکایا ہم، جے قبول ہووی نیکی، ول منت لا چا، اساکوں ہی قبر کنوں بچا چا۔ سرکار فرمیندن، جݙاں تریجھے ڳالھ مکائی ہے، جھپ پتھر دی اݙاہیں ڳئی ہے، جیݙوں ٹر تے آئی۔ اے مسلمانو، جے نیکیاں کیتی کھڑے ہن، نیک عمل جو پیش کیتے نے، رب راضی تھی پئے۔ اڄ وی آپاں کوں موقع ہے، اڄ وی اگر کہیں دی عزت تکݨ دے بجائے اساں اوندی عزت دی حفاظت چا کروں، رب رسول خوش تھی۔ اگر اڄ کہیں دا حق ݙیوݨا ہے، بے شک ہیݨا ہے، نہیں گھن سڳدا، لیکن ہوں کنوں ݙر تے کوݙی کھڑکا تے ونڄ ݙیویں، رب رسول خوش تھی۔ جے اگر پیو ماء ٻڈھڑئی تے انہیں دے پیر چا گھٹوں، انہیں کوں چنڳیاں چیزاں کھواؤں، انہیں کوں مروڑے ݙے، انہیں دا دل راضی ونڄ فرماؤں، ول وی رب رسول خوش تھی۔ اللہ کرے جیڑھا کجھ سݨیے سے، تہاکوں وی تے اساکوں وی اللہ ایندے تے عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ اے میݙے نال دا ساتھی ہے، اے غریب نعت خواں ہے۔